مرحبا بكم شفيق بركاني وزكريا كروات. الله يسلمك. الله يحفظك. مرحبا بك خويا ومرحبا بك مرحبا بكاع الناس اللي يسمعوا فينا مالغري كنوطونا بكري على الزوج مي بون. يغلبك رمضان ولا كيفاش؟ لا ما يغلبنيش بصح اليوم سبيسيالمون غلبني. اصبر الله يسمعوا فينا سي شفيق بركاني ياك باش يعرفوا لي فوا في هذه الساعه. هذا هو زكريا. واش كيتبان فوالا هذا زكريا وهذا انا. نعاود لهم. كيفاش راكم تجوزوا رمضان تاعكم؟ زكريا بدا انت الاول. انا نجوزو كما كاع الناس يجوزوا اخو. رقاد ولا يغلبكم ديجا اسكو يغلبكم ولا لا؟ الحمد لله دوكا سي بون ما صرا لك انت. لا هي الغريب باش يغلبك رمضان انا بيرسونيلمون بون انا بركاني شافع. انا بيرسونيلمون ما يغلبليش رمضان. شوي با ما نفهمش الناس اللي يغلبوا رمضان. سي فري كو تعيا سورتو الناس اللي تخدم تنوض الصباح بكري وتخدم تعيا مي سي رمضان سي موا ساكري والناس تعبد فيه ربي وين يفو با لي فيغ الغالب. تبا شفيق نتايا كو سوا رمضان ولا ماشي رمضان تي لا ميم بيرسون ما تبدلش الكومبورتمون ولا لي رياكسيون تاعك مع الناس اللي تلاقاهم في رمضان. لا الكومبورتمون تاعي ما يتبدلش مي بالك نعيا شويه مي لو كومبورتمون غاست لو ميم مانيش لي زعما نزعف تمتم ولا نو الحمد لله. اي بون اليوم ما جبناكمش باش تهضروا لنا ما نقعدوش نهضروا على رمضان كواكو رانا في رمضان. اهضروا واش تحبوا. الوغ شفيق الناس بالك ما يعرفوكش بزاف كواكو خدمت بزاف. كيفاش زعما تبريزونتي روحك هكا للناس اللي يسمعوا فينا اليوم؟ كيفاش نبريزونتي روحي؟ كوكو صافا. اسمي كريم بركاني شفيق. الناس اللي ما يعرفون نقدم روحي je suis un simple scénariste qui essaye de percer dans le domaine et qui essaye de faire de son mieux pour donner aux téléspectateurs le meilleur de ce qu'il peut donner. Voilà. Et انت زكريا؟ سي زكريا. زكريا انت العام هذا العام بروميير فوا نشوفك في لا تيلي ياك؟ وي c'est-à-dire دخلت ديريكت في l'un des plus grands projets تاع الجزائر. D'accord. Et c'est la première fois les tchoufouné parce que réellement c'est la première fois où juste réellement où une bent. Mais sinon قبل هذايا le projet je me suis toujours entraîné. C'est-à-dire que quand on les courts-métrages, les petits trucs هذوما نشوف. J'aimais bien le domaine هذايا et j'ai fait du mannequinat, c'est tout à fait normal. Donc ولفت روحي la caméra tout d'abord on balatek وين j'ai eu la chance de travailler في هذا le projet. ولفت روحك لا كاميرا c'est-à-dire في الماكينه فاش كنت دير سي صا؟ Que ça soit le mannequinat ou là que ça soit les petits rôles que j'avais. ما كنتش نروح بزاف لهذوما لا فايس مي بصح quand il y avait un petit truc وين نقدر نكون devant une caméra وين juste ما نبانش بزاف مي بصح juste هذيك la caméra, la présence de la caméra, la présence تاع le réalisateur, la présence تاع tout le staff technique, les trucs. Anna, je suis timide par rapport à tout ça. Oui. Et c'est pour ça j'ai commencé par des petits trucs où j'ai pu réaliser le projet de Jafar Qassem. ما ستريسيتش كي يعيطوا لك؟ Je peux répondre à sa place, mais stressage non du tout. قريب مات. C'est-à-dire قريب مات ما. Non, Zakaria, tu permets? Bien sûr. Zakaria c'est une personne très en fait يحشم بزاف. Oui. Et c'est une personne او حشمان هكا. il faut qu'il déjà soit هكا وحشمان. هكا déjà là. Donc il faut d'abord qu'il soit à l'aise. Une fois il est à l'aise, c'est quelqu'un de très très intelligent et de très très réceptif et voilà le résultat d'ailleurs. Le résultat عندكم sur écran. الحمد لله. Moi personnellement je le félicite moi j'ai été ravi de travailler avec lui. Justement بعد نهضروا كيفاش تكريا peut-être البيرسوناج تاع جواد كيفاش déjà les coulisses تاع peut-être un atelier d'écriture ولا تاع انت تانيك ديالوغيست. نعم. Je pense que scénariste dialoguiste ماشي كيف ولا c'est deux métiers différents. En fait c'est deux métiers différents mais c'est deux métiers اللي يكونوا اللي préférables ما يكونوش en fait ما يكونوش متباعدين. لازم soit le dialoguiste يكون déjà scénariste ou là le dialoguiste même s'il est pas scénariste لازم يكون في l'atelier d'écriture parce que
pendant qu'on crée l'histoire, c'est là où ils nous à peu près les directions les personnages, comment ils parlent, comment ils bougent, comment ils font, باش انت ومن بعد تقدر تتقمص الشخصيه تاعو وتهضروا. دونك يقدر يكون ديالوغيست خاطئ مي با السيناريست ماشي هو لو سيناريست مي il va avoir du mal à faire parler les personnages convenablement. Très bien. Alors شفيق انت كيفاش وليت سيناريست؟ الحكايه كيفاش وليت سيناريست حكايه شويه طويله. سي ان بو حكايه باش تشوف باللي ربي سبحانه كي يكتب حاجه لواحد تلحقك بطرق اللي انت ما تيماجينيهاش. دونك انت كنت صغير ما كنتش قاعد تخمم، ما كنتش شايف روحك بلي راك تولي سيناريست، ما كنتش دايرها في بالك؟ كنت انا نقول صغير زعما بريمير سوام هذاك الوقت. être scénariste n'a jamais été dans mes projets كاع. كنت عارف تعبير كتابي او مو؟ كنت نحب تعبير كتابي، ما كنتش نحب بزاف اللغه العربيه باسكو جو سي با علاه بالك الشيخه كان ضربني ولا الشيخه ما كانتش تعرف تقرينا. لا الشيخه تاعنا كاع نحييهم كاع قراوني مليح الحق. دايوغ فكرتني في وحده مدام بايش لا يسمع فيا جو لا سالو قراتني في بريمير. نو ما راسي لورينتاسيون تاعي ما كانتش رايحه كانت كاع سيناريو. نو با دو تو لو سيناريو. انا جي في سيونس بوليتيك دونك ما راسي قريت في لي تي اف سي سي صح؟ نعم راسي كان رايح فيغ ان بو بلوس فيغ لا بوليتيك كو فيغ سيناريست. اي الحكايه كيفاش حتى وليت غيالمون سيناريست. جو سوفيان كنت انا اكون واجدين بسمع الحكايه. كنت كنت انا تحكيها كوبينك مقبل. كنا انا وان امي ا موا enfin donc j'ai perdu enfin j'ai perdu son contact. هو ان شاء الله يكون بخير. واسمه محمد قريشي. je sais pas si nous écoute ولا لا. je le salue au passage. كنا رايحين لايروبور. كنا رايحين ندو سي بارون ندوهم لايروبور. ils allaient partir en France. رحنا ديناهم في لايروبور. de retour je me souviens ça c'était en 2010 hein. je me souviens تلاقينا بune voiture اللي عجبتنا في زوج وفيها افوندر المسقى افوندر. حنا باغ سامبل كيوريوزيتي قلنا نعيطوا للسيد نحرشوا شويه فيها نشوفوا الطوموبيل ديك اش دايره من الداخل ومن نقولوا السلام عليكم ونروحوا. عيطنا للسيد رفت انا تليفون نعيط له خويا نجيو نشوفوا الطوموبيل قلنا نروحوا مصاله الجمعه. رحنا عند مصاله الجمعه نلقاو السيد السكر سيد هايل واسمه جمال بن الماضي ماشي لونطرينور واحد اخر. جمال بن الماضي نحييها لوكازيون جيسبر يكون يسمعنا جمال. صافي ثاني جلي بيردو دو ثاني. اي بان صاحبي يلاشتي لا فواتور شرا الطوموبيل هذيك. اوني ريستي اون كونتاكت مع جمال بن الماضي هذا اللي ماشي هو لونطرينور. اللي ماشي هو لونطرينور. اوني ريستي دو بون زامي. وما جو مسوفيان ا مون دوني كانوا واحد الوقت كانوا لي فييكول اللي جايين بلا ليسونس تاع مجاهدين يكتبوا البروكوراسيون. ا مون دوني كانوا حبسوا لي بروكوراسيون هذو. عيط لي جمال قال لي شفيق اسكو تو كونيتري با نوتير اللي مازالوا يكتب بروكوراسيون. كنت نعرف واحد النوتير ما نقول لكم شويه نص جامي يروحوا يرفدوها. رحت عندها قلت لها اسكو مازالكم تكتبوا؟ قالت لي وي. عيط لجمال قلت له فوالا جمال قول السيد يجي تجيب لي الدوسي تاع السيد اللي يحب يكتب. جاب لي الدوسي تاع السيد جلي ديبوزي. لو جور جي عيط لي جمال قال لي باش تلاقى مع السيد توري له بلاصه وين. تلاقيت مع السيد دخلنا داخل عند البيرو تاع النوتير باش يبدا باش يسينييت ويدير الاخر تاعو يبيع الطوموبيل تاعو. باك شغل كان نسمعوا فيك ديجا هكا واش حكيت؟ شو مانيش شايف كيفاش هكا حطيح في السيناريو. دوك نطيح في السيناريو. اي بان النوتير هذيك صونا التليفون تاعها صونا ميوزيك تاع دار البهجه. وي السيد اللي قاعد قدامي قالها بلي لا ميوزيك هذه تاعي. قلت له نو سي لا ميوزيك تاع دار البهجه تاع جعفر قاسم. قالها جو سوي جعفر قاسم. عاود خزرت في الورق هي. عاود شاف داخل البابي هكا. او سي فغي انا شفتو تما حبست واحد 5 مينوت وانا حابس نخزر فيه باسكو كان جعفر قاسم سمع به برك مي جو لي جامي رونكونتري. اون كيل اني هادي ا بو بري؟ سيتي ان 2010 شنو نقول لك 2010 فوالا سيتي ان 2010. تلاقينا ومن بعد اوني ريستي اون كونتاكت اوني ريستي دو بون زامي. من داك نتلاقى مع جمال جعفر منا اي اون فوا عيط لي جعفر درت عنده كاستينغ في جمعيه فاميلي لعبت على الساس في الحبس. اوكي في جمعيه طروه وني ريستي اون كونتاكت مع جعفر قاسم كي فتح لابواط تاعو كي مور ابخي اس دي بوكس كي فتح لابواط تاعو كي تي برو دار فيلم. عيط لي قال لي اسكو تجي تخدم معنا كوم ريجيسور. اوكي جو مي سي دي بوركوا با.
ريجيسور سي ان ميتي كاع واحد اخر ما ثاني عنده حتى معنى عند- ما عنده ماشي ما عنده حتى عنده وي. معنى ما عنده حتى علاقه علاقه بديت نخدم معاه كانت لاتولي ديكريتور تاع 10 ما عندهاش بزاف من لي دينار بالك عندها واحد اون سومان ولا لو ترافاي تاع لا ريجي ما كانش عندي ما كانش جو فيزي ريان حتى جعفر قلت له جعفر جو في ريان ما كانش ندير اسكو تخلوني ندخل معاكم قال لي دخل دوبي البروميي جور قال لي تولي تدخل دائما معنا لاتولي ايوا لاتولي هذاك الوقت شحال كانوا هكذاك ابو لاتولي هذاك الوقت كان جعفر كان شمس الدين ديزا جوكر وكان سمير زيان داكور اي تماك سيتي لا بروميير اكسبيريونس سيتي لا بروميير سيتي البروميي جور تاعي والبروميي جور اللي دخلت قال لي دوغينافون تخدم في لاتولي اي كومون كيفاش كومون سا سباس داخل ان اتولي ديكريتور ديجا شحال بين ليكريتور و تورنا شحال زعما وقت تو ديبون البرودوي اللي حاب لك هضر عليه باسكو كاين دي باغ اكزومبل ان سيت كوم كيما جمعي فاميلي ولا كيما اون سيري كيما عاشور كومون سا سباس une série qui m'a acheté il faut compter une année d'écriture سمحوا لنا بدا يبان رمضان. وبدا يتقل باسكو اللسان اون انو ميم كي تحب تعوجها ما تعوج دونك واش قلت لي اسمح لي خويا فوالا قلت لك شحال ديفيرونس بين الوقت تاع قلت لك واحد العام عام عندك واحد العام تاع كتيبه كيما لا سيزون 3 شدتنا بريسك قريب عامين بلوس دون عام انت بارتيسيبيت سيزون 1 سيزون 2 سيزون 3 تاع كيما سيري كيما عاشور سيزون 1 عاشور سيزون 2 عاشور سيزون 1 بوزيد دايز سيزون 3 عاشور تما تخدم اكسكلوزيفمون مع جعفر اسكو سي ان شوا ولا C'est un choix. C'est un choix. C'est pas, ça n'est ni une obligation ni autre chose. C'est un choix. Parce qu'en fait, on est sur la même longueur d'onde, on voit les choses de la même manière, on s'entend bien, alhamdoulilah, jusqu'à présent. Et donc, voilà. وانت زكريا كيفاش كانت الاكسبيريونس الاولى تاعك مع جعفر L'expérience تاع الاولى ça a été sympathique. ديجا شكون عيط لك انت شايف غير عيط له بور لو رول ولا كومون سا سباس ديجا كيفاش نعيطوا الاكتور باش يلعب رول زعما جديد خليه هو يفهمكم واش عيطوا له. Ah bah, c'était ما تحشمش زكريا واحد ما يسمعوا برك la personne qui m'a appelé, c'était l'épouse de Jafar. D'ailleurs, هي تخدم تما. Autant que زكريا مرتي انا ناريمان مرتي tu vois, je suis ديجا هادي راحت باسكو ما كاش كوبي هنا عرفت ولا تدخلها راحت مرتي يا جماعه مرتي voilà, c'était l'épouse de Shafiq. ما كاينش كاع افون ما كاينش كاع على بالك ما صادير ما كنتش تسنى كيحن يعيطوا لك ولا كومون كيفاش Non, جا en fait, depuis la première édition تاع Ashur la Ashur, j'étais au courant elle a le rôle de Jawad. اوكي Et bon, la première fois, j'ai pas été pris, je ne sais pas, parce que peut-être j'étais pas bon pour. La deuxième fois aussi, d'ailleurs, Gsalt m'a Shafiq et il m'a coaché réellement et j'ai senti avec le. لا بروميير فوا كي enfin Ouais. كي شتي ما قبلوكش اسكو tu l'as mal pris non Non, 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 du tout. gros. Si je suis pas bon, je suis pas bon pour. Madame Akan. اوكي ابخي واش درت Bah, je continue ma vie. Ça s'arrête pas. صادير باش حتى لحقت باش وليت تلعب فينالمون في لا سيزون 3 تاع عاشور Bah, la saison 3 تاع Ashur, ils m'ont appelé, j'ai fait le casting. Bon, attends, un petit. C'était des séquences. Et on m'a dit que toujours quand Shafiq Mouraya, tac tac tac, كان يجيني لهنا مر راسي يفهمني très très bien c'est quoi le personnage. هذه سيتي بوندون لو تورناج ولا سي اون ايتاب Non, افون لو avant. تورناج هذه Non, même pas, avant le casting même. اوكي Avant le casting, qui a eu le scénario, bah, Shafiq, il était là, il m'expliquait, il me donnait réellement le personnage تاع Jawad. Et réellement, c'est à travers lui que je comprenais le personnage. وجاتك سهله هذاك الوقت ابخي كيما كيوقف معك شفيق جو سوبوز تانيك سي ستريسون تخدم زعما مع طيح في برودكسيون كبيره وين تتلاقى مع دي زاكتور كيما سيد حمد قومي ولا Non, c'est un honneur. مدني نعم سي دي مونستر تاع سينما Même لو كان personnellement كي تلاقى بهم, tu vas pas sentir هذوك monstres parce qu'ils sont tellement modestes, tellement ils sont là pour que toi aussi tu avances, pour que toi aussi tu donnes le meilleur de toi-même. En fait, non, au contraire, ils te mettent à l'aise et tu es là à donner le meilleur de toi-même.
Et c'est ce que j'apprécie dans chacun d'eux. Et même Ja'far Qassem, quand je suis rentré faire le truc, j'ai trouvé une famille. Et tout le monde était là à donner ce qui est bon. Ici, il y avait un petit truc, ça passait pas. Et j'ai dit, Asma, de préférence que. Et ça a avancé. Est-ce que كاين acteur ou la actrice اللي كنت تحس روحك لازم معاهم في التورناج ولا افون ولا في لا بريباراسيون تاع كلش Tout le monde. كامل؟ Gars, parce que c'est des gens comme toi et moi. Madabéum Homatani, ils se sentent à l'aise devant toi. Donc, c'est ça, c'est mutuel, on est frères et sœurs. Si on s'aide entre nous, on donne un bon produit. Et c'est ce qui s'est passé. Normalement, alhamdoulilah. Oui, oui. Mhm. Il y avait de l'entraide, c'était tout le monde qui était là pour tout le monde. الناس كاع كانت هنا باش تعاون الناس كاع. كيما كاع يوقفوا مع زكريا، كيما زكريا مع الجروب يوقفوا كاع مع واحد اخر، كيما هذاك الواحد اخر يوقفوا مع كاع واحد اخر. سي اوني لا باش نترافدوا باسكو كيما يقولوا 10 ل 10 سي با que Sid Hamda Goumi ou la que Madani Namou, je les salue. C'est Anna pour moi, c'est les références في الممثلين هنا في الجزائر. Pour moi, c'est Sid Hamda Goumi et Madani Namoun. Les références في الكوميك pour moi, c'est Badji Nouri بلاحة بنزيان اللي نطلبوا إن شاء الله ربي يشافيه. En fait, il y a pas de on est ماشي مدني نعمون ماهوش هنا باش يلعب المدني نعمون il est là pour faire partie de 10 ل 10. جعفر قاسم il est là pour faire partie de 10 ل 10. زكريا قراوات il est là pour faire partie de 10 ل 10. Et en fait la force c'était ça, c'était كاع كنا نخمو de cette manière. ما كاش اللي يخمم في روحه، اللي تهضر معاه يقول لك pour le bien du projet. Et Dieu sait ربي عالم شحال تعبنا في تورناج تاع هاد لا سيزون. تعبنا بزاف. شحال خدا لكم الوقت تورناج تاع هاد لا سيزون 3؟ شحال 4 mois. J'ai pas été avec vous depuis 7 semaines. 4 mois. وقتاش بدا؟ بدينا ديسمبر. تما جوست افون رمضان خلاص لو تورناج، سي سا؟ même 3 jours avant رمضان. اوكي جو سيبوز شغل ستريس هادي نو ولا موالفين هكا لي برودكسيون، هكا يصراو لي برودكسيون تما اسكو stress, oui, stress, il faut dire qu'on était 2 équipes تانية. 4 mois. On était 2 équipes. تانيك وي بارتيسيبا معكم تانيك الحاج علي مناد. حاج علي مناد que je salue. حاج علي مناد c'était en fait c'est quelqu'un qui a اللي جاب la touche تاعو ل 10 ل 10. C'est un réalisateur Anna pour moi et c'est un réalisateur hors norme. السيد هذاك qu'il faut vraiment encourager. يخدم من قلبه et il est très en fait il est très créatif et Anna pas mal de fois il me surprend كونوا هكا باسكو انا كنت نخدم معاه في C'est un génie. plateau. C'est un génie, voilà. C'est un génie. En fait, une fois, j'ai fait une erreur pour Zamatek Agda. J'ai essayé de publier une story. J'ai fait une erreur où la story noire, le film, tu vois. Il a repartagé, mais il a rajouté juste un petit truc. Attendez ce soir. Anna, j'ai fait l'erreur et toi, comme génie, tu as. Il a corrigé l'erreur. Non, le Hadj, il est même du point de vue réalisation, pour moi, c'est un nouveau souffle. C'est un nouveau souffle. D'ailleurs, les scènes de bataille, les scènes d'action, c'était lui. C'était Gahoua. C'était lui. Du coup, quand on était 2 équipes, on خدموا في زوج ونعيا ونتعبوا باش لحقنا on 4 mois. Très bien. شفيق اسكو نتايا راك ساتيسفي زعما من الروندو تاع جاود كيف كيلعبوا زكريا تما؟ اسكو كيما كنت ايماجيني البيرسوناج افون كيفاش في لا تيت تاع السيناريست كيفاش تصرا كي زعما يكتب حاجه ولا يخدم حاجه ومن بعد يشوفها في لا تيلي؟ اسكو الروندو قريب لواش كان ايماجيني؟ لو روندو الحمد لله. غادي قلت زكريا باغ اكزومبل اون اكزومبل ميك شغل نهضر اون جينيرال كاع لي رول، نهضر على زكريا نهضر اون جينيرال. الحمد لله. Les personnes اللي ما يعطوكش le rendu كيما تكون تيماجينيه c'est juste pendant un petit moment بالك كي ديماري كي يبدا لا بروميير سيكونس تاعو ولا تقول مازال ما حكمش البيرسوناج. مي كوم اون اي توس لا انا كاع حنا ليكيب كاع راهي واقفه هكا باش تونتوري الكوميديان باش تعاونوا وباش ان فيت الكوميديان باسكو الكوميديان ما تقدرش تعطي له ان رول وتقول له هاك ومن بعد تشوفه وتقول ما يلعبش مليح. نو فهموا لو رول انت كيفاش راك شايفه دابور وما عاد تسنى باش يعطيك باسكو يا دون دي بلاطو يحكم الكوميديان يخليه ما على بالوش يخليه سارح
يقول لك على بالو اكتور. لا ان كوميديان بور موا سي شغل خزانه معمرها بلي تيروار. قولوا برك واش من تيروار يفتح. إيه هناك شغل وين تجي الخدمه تاع سيناريست باش يزيد هذاك لو بلوس في دي رول هكا تاع باش يعاون لو كوميديان. لو بلوس ما تقدرش تزيدو كي تكون تكتب. لو بلوس تزيدو كي تكون في تورناج. سي سور بلاص. تسمى انت بتدخل بالك انت ستادير لي طاب تاع لا بري برودكسيون ولا لا برودكسيون كي نشوفوا شكون الناس اللي يجوزوا اكثر وقت في البروجي سيناريست فينالمون باسكو فيو كيكون في لاتولي تاع الكتيبه ومن بعد ثاني كيكون بريزون في التورناج. وي سي صا. سي با تو لي ماشي كاع لي سيناريست اللي يروحوا لي تورناج. لا بلوبار دي سيناريست تلقاه يبيع البروجي وما يروحش للتورناج. جو سي با بوركوا ما على باليش علاه. انا بيرسونيلمون سي بور موا جو تروف جو بونس كو سي فرسترون تكتب حاجه وتقعد تتعب عليها منها ومن بعد تبيعها ولا تمدها ولا جو سي با كيفاش لا ترانزاكسيون تصرا ومن بعد ما تحضرش كي يكونوا يتورني وما تحضرش تشوف اسكو لي زيدي هذوك هما اسكو با يو ديغور. Alors c'est important. À un Alors certain moment, اسمح لي شفيقة. Parce qu'à un certain moment كي تقرا لو سيناريو عباك chaque personne l'interprète كيما تشوفها هي. Mais c'est après où il dit le rôle t'as le scénariste ou le dialoguiste يجي لك. Et Shafik il le fait très très bien d'ailleurs. Il le fait très très bien. والله العظيم c'est pas parce que tu es là mais tu le fais très très bien كيما قلنا تجي هنا. Merci beaucoup. Il t'explique, il te donne ce qui est réel. Il te donne la vraie vision, tu as le personnage où il n'y a pas d'erreur. Et c'est ça ce que j'apprécie le domaine de l'acteur. Où tu as réellement Shafik. Merci beaucoup. Allah yahfadek. C'est mon travail, je fais mon travail, je suis là pour ça. Et en fait, ça fait chaud au cœur qu'il te met un retour pareil d'un comédien. En fait, il faut dire que le scénariste هو الأول اللي يخاف. Parce que qui تكون تكتب dans un atelier d'écriture كيما حنا في 3 avec toute l'équipe que je salue تخاف en fait كي تعطي السيناريو تاع الكوميديان c'est le premier retour اللي عندك. ومن بعد نكملوا نحكوا على كيفاش البروسيس تاع الخدمه تاع الاخر. عندنا بيب دوكا نسمعوا بيب نعاودوا نقولوا بيبي خلصونا عليها. لا بيب تاعنا يخلصونا حنايا. ولا انتم راكم تسمعوا فينا تقدروا تعيطونا على 023 98 26 30 تحكوا مع لي زانفيتي تاعنا. واليوم انا نحكوا غير على عاشور. الوغ شفيق منين تجيك الانسبيراسيون بور ان سيناريو كيما عاشور؟ L'inspiration, je pense que pour n'importe quel scénariste, gars عندهم une source d'inspiration. Et les sources d'inspiration, c'est la plupart du temps, c'est l'entourage. C'est l'entourage تاعك هو qui t'inspire. كيما حنا كاين une situation اللي تقدر تنسبيري، كاين un personnage اللي يقدر ينسبيري، كاين l'entourage تاعك، كاين أنا par exemple كاين peut-être que في mes dialogues عندي des répliques عندي une réplique اللي انسبيراني فيها خويا par exemple. تسمى الكوتيديان تاعك c'est le quotidien en même temps هذاك le côté كيش يقولوا له le côté subtil تاع هذاك je pense que je l'ai eu في الدار dans mon entourage parce que انا عندي mes oncles mon père et mes oncles عندهم كاع هذاك l'humour subtil. اوكي donc du coup تربيت عليه. c'est pour ça que je me retrouve à جاني سهل. واسمو واش يعيطوا له ديجا هذاك سنو ما يعاونكش ثانيك؟ شنو القط شنو يهبلني بلوسكو ما يعاونني. صبت له طفله ما باش الا مزوج ولا مش مزوج. سنو طفله اي عندي في الدار الا تقبلوها هاي صديق كحلوشه وليدي بياض. لا بياض معك حلوشه. صح شابه ولا غير شابه؟ لا با كونت سنو مسكين خلاص سنو il peut plus s'accoupler مسكين. non parce que مرض مسكين on était obligé de وي كاين دي كاو لازم دينا اوبيرا مسكين sauf que عنده وليدو بيزو وليدو يا aucun problème. ما خممتش تكري دي بيرسوناج كشغل دي زانيمو هكايا في عاشور ابار كاين واقع الفاهم عنده الفاهم سي الحمار هذا. سي الحمار هو الفاهم. وي تكري دي بيرسوناج عباك ديجا واحد الانسان غير كيما بدا. انا عندي ابان 10 سنين في الدومين ميم با بالك. دونك سي
باش تقدر تهدر حيوان يحب لك مهم. يحب لك. قول لي قلت دوكا بلي 10 سنين وانت في دومين تسمى 10 سنين وانت في التيران تخدم اون طونك سيناريست ولا ديالوغيست مي اسكو بوندون دونك افون قلت لي بابا شغل زهر طحت في هذا الدومين دونك سيغمون ما كنتش درت دي فورماسيون ولا قريت نو سيناريو اي تو اسكو بوندون 10 اسكو لقيت هنا في الجزائر اسكو كاين وين تقدر دير دي فورماسيون زعما واحد حاب يتعلم حاب يولي سيناريست ولا ديالوغيست ولا اسكو سي بوسيبل في الجزائر؟ انا على حسب انا المعلومات اللي عندي ما ما كاش اون ايكول اللي تفورمي لي سيناريست ما كاش. ماذا بيا لو كان نلقى كاينه ماذا بيا انا واحد نروح ندخل نقرا باسكو بور موا مازال يفو كو نقرا بزاف مازال لي بزاف واني حاب نتعلم اون فات لي غواج اللي ما نعرفهمش انا حاب نتعلمهم مي باسكو يا بليزيور ميكانيزم اللي تكون واش تكون اون ابرون تو لي جور يا بليزيور ميكانيزم في السيناريو اللي ماذا بيا نتعلمهم مي ما كاش مالوغوزمون ما كاش. سي لو كان زعما يافي اون فولونتي وين الدوله تاعنا دارتنا دي زيكول فات يا با كو الميتي تاع سيناريست métier de scénariste, les ingé sons, les DOP, en fait les métiers هذو ما عندناش. لا تكنيك كاع ما عندناش ولينا كي خصك انجي سون لازم تروح تحوس يديروا كيما هذا العام وين يا يو اسي دو برودكسيون في اون الجيري ما كاش لي تكنيسيان ما كاش خويا عزيز ما كاش. انت زكريا صديق كاين بزاف صح لي زاكتور اللي بداو شغل لي سون اوتوديداكت يتعلموا هكا اسكو درت هكا دي فورماسيون ولا تعلمت هكا تياتر ولا جو سي با ولا راك تاكل تتعلم بلو طار؟ Non, en fait, j'ai pas fait le théâtre, mais déjà la télévision, c'est un théâtre devant toi. كي نشوفوا باغ اكزومبل لا تيلي دوكا اكطويل هنا في الجزائر كاين بزاف يتعلموا باغ اكزومبل جو سي با كيما سهيله معلم وقيل تعلمت وحدها صدق ما دارتش دي فورماسيون لا ما دارتش نو اي كي نشوفوا الريزولطا وين لحقت دوكا سي c'est-à-dire c'est incroyable. Il n'y a pas que Sohila, il y a même les gens qui ont قبلها. Il y a des gens qui ما قراوش théâtre, ما قراوش هاد العفسه mais بصح ils sont bien في le domaine تاع l'acting. Ils sont bien في السينما, la caméra تحبهم et tout. Mais sinon c'est bien يا خو aussi لو كان زعما peu importe تكون عندك هاد le don tu es bien mais بصح مليح تاني لو كان تقراها. Ça te rajoute, c'est un plus. Parce que c'est une technique aussi. Tu as la respiration, tu as la prononciation, tu as plusieurs choses. Tu as l'expression du corps, tu as l'expression du visage. Tout ça, ça joue un rôle. Et je pense, et tout le monde le pense d'ailleurs, les kits tu connais une base théorique. Les émotions, voilà, tu connais une base théorique. Ou plus que ça, tu as le don. Et j'espère que tu seras bien tanné sur le Nasihbouk. Parce que tu fais les choses bien. Si tu n'es pas bon, ils vont te dire ça. كيفاش يقولوا لك avant ما تلحق للناس قبل كل شيء déjà le premier c'est تاع le casting déjà يقول لك يا خو tu n'es pas bon. دونك شكون الاول؟ سي شفيق هو الاول. Non, c'est pas Shafik, c'était pas lui le premier. Non, c'était شكون c'était هذا العام. C'était Mido. Voilà, c'était Mido. En fait, il y avait enfin les كان حاكم le casting هو الاولاني. Mais انا je suis pas une barrière. بالك شغل pas une barrière, non du tout. De l'aftikia. Au contraire, je suis là pour aider. En fait, je suis là pour aider les gens les Joe parce que je connais bien les personnages. Donc avant de les présenter le Jafari Choufom, je suis là pour les coacher. Voilà, en fait avec toi Trichit, je suis un Nandi. Oui, j'avoue, non, j'avoue. En fait, je me suis donné un peu plus. J'ai insisté en fait. J'ai insisté un peu plus parce que déjà en fait, je voulais qu'il soit dans le rôle. J'espérais qu'il soit dans le rôle. كنت حابب يكون هو. وكم جا هو ما عدت هضرت معاه جي فيك يقدر عنده دي كاباسيتي même بالك هذاك sur هذاك le moment بالك ما بدهمش mais je sais باللي عنده الاخر. C'est pour ça que j'ai insisté معاه et j'ai pas eu tort. Il est très intelligent, il a donné ce qu'il fallait. Ça fait quoi زكريا que تشوف روحك في 50000 كي نخرج 50000 صافي كوا زكريا كي يلحق رمضان وتشوف روحك هكا ان بروجي كبير هكايا في لا تيلي لا فامي بتاتر يشوفوك لي زامي تاعك كيفاش كانت انت لا رياكسيون تاعك وكيفاش كانت هما لا رياكسيون تاعهم؟
je sais pas déjà, Anna qui chauffe la télé, je regardais Jawad, tu vois. Ok. C'était pas Zakaria. Je voyais Jawad qui est en train de faire son rôle. Les Aouf, le Mamlaka, la Ashuriya. Mis à part Hadil Afsa, c'est ma famille, les gens que j'aime, mes amis, c'était les premiers gens, dès que je chafonnais, hey Zach, c'est toi, dans la là. Oh, ouais, c'est moi. Ben, oui, ça fait plaisir. Ça fait plaisir, tu vois, ça fait plaisir. Et ils ont toujours été, à chaque épisode, les joueurs, ils étaient là, c'est bien ça, il faut que tu rajoutes ça. Ils étaient là. En fait, peu importe, ils étaient spectateurs aussi, mais ce que j'ai aimé, c'est qu'ils étaient là aussi pour te donner qu'est-ce qu'il y a comme faille. Et j'appréciais ça. Et c'était ça, non? Oui. Et le premier jour تاعك تاع tournage j'aurais كنت مستريسي. ما باش هكا نشوف ميكرو ديريكت تاع قالوا لي تعرف تيميتي وسو شاب خالد. ماشي شاب خالد. نو كي درت هذه قالوا لا صاي خالد صاي سيدي ضحك الجزائر كاع ضحك ديزولي. انا حسبت لي عباك حسبت لي سيناريست شغل سي اون بيرسون هكا سيريوز ميك شغل زعما بالك ماشي تقول بالك ما عندوش بزاف لومور مي بون Non, mais c'est صح ça. نو كي تشوف بروجي كيما عاشور فيه شغل كوميدي ودراما ديجا مش عارف كيفاش زعما تميكسي بين في ان برو زعما في ان سيناريو اون كوميدي ودراما ما نشوفوهاش بزاف مازال كي نشوفوا جو سي با جيم اوف ثرونز سي دراما مي باغ اكزومبل فوالا كي نشوفوا 10 سي تري كوميك ويقدر يتقلب رابيدمون دراماتيك باسكو دوك فهمك علاش شغل اسكو سي ديفيسيل تلعب بين هاد لي دو لوفي هادوما كوميدي دراما c'est dit oui c'est certes c'est pas facile. Bon, il faut dire que qui تكتب comique c'est plus difficile à la dramatique. Drama en fait باش تبكي ساهل باش تبكي واحد سي تري فاسيل باش وي. تبكي مي باش تضحكو سي ديفيسيل باسكو كي تحب تبكي واحد يقدر ما يبكيش يا با بروبليم بصح كي تحب تضحك واحد الا ما ضحكش ما انت جايح دونك راك سي لي دو غامل لي سوا فوالا سوا تقيسها سوا انت غامل ما عندكش جوست ميليو مي ماتشي لي دو سي فري كو صعيبه شويه صعيبه باش تلصقهم في زوج مي باش تكتبهم في زوج يفوت تبدا دابور بالحكايه دراماتيك تحطها دابور كاع ليستوار دراماتيك تحطها ومن بعد باش تجيب عليها كما نقولوا حنا القالب الفكاهي وتحطهم من الفوق تخرج لي بيك تاع لي زيستوار اللي يكونوا كوميك كيما باغ اكزومبل هاشمي ريشا الباجي النوري مع مرته جديده كما قلت لي مقبل سيتي شنو هي الكلمه الاولى اللي قالوها في عاشور سيتي مولاي يرحم يماك فوالا فوالا كي تشوف باغ اكزومبل ديكور هكايا زعما رويال زعما ان رويوم هكذايا تشوف لي كوستيم الاخر من بعد تشوفهم يهضروا درجه الهضره تاعنا تاع دوكا هذاك سي الديكالاج كي تكون تشوف كي تبدا لا سيري الاول تشوف صال تاع طرون ولو روا جينيرال قدامه تو ستاف تسنى باش تكون عارف دراماتيك جيم اوف ثرون 2 على الجيريان من بعد لو ديكالاج هذاك في الهضره سي هذاك سي ان سوبور هذاك يزيد يعاونك باش سي ان سوبور بور لو كوميك هذاك يزيد يعاونك ميز ابار ليستوار دراماتيك ثاني الجو ان رول في لو كوميك ثاني باسكو فات كي تكون واحد تحكي له اون هيستوار دراماتيك يسوفي دان تو بتي بو دو كوميك يضحك غير شويه يضحك اي ابري سي ان ترافاي دو توت اون اني وين باش تقدر تاكروشي وين ترجع ليستوار تاعك انتريسونت باش الناس يتبعوها وتعجبهم. Très bien. Par exemple, qui m'a la saison 3 par rapport à la saison 2, je finis le personnage, on va dire presque, enfin principal, تبدل l'acteur. Est-ce que pour un scénariste, ماشي صعيبة كي زعما un rôle يلعبوه deux acteurs différents؟ ماشي صعيبة السيناريست، صعيبة l'acteur lui-même. Parce que le scénariste, parce que l'acteur qui يكونوا 2 ou 3 acteurs, même qui يكونوا 20 acteurs, le personnage reste le même. عاشور سي عاشور ما يتبدلش عاشور سي با باسكو لعبوا صالح وقروت ولا لعبوا حكيم زلوم كعاشور لازم يتبدل نو عاشور يقعد هو ميم لي تري en fait les traits تاع الكاركتير تاع البيرسوناج يقعدوا هما les mêmes. après la gestuelle on s'en fout تبدل ما تبدلش la gestuelle c'est pas ça le personnage n'est pas une gestuelle c'est pas une gestuelle c'est en fait
سي اون ام سي روح هذيك الروح جو بونس كو سي لاكتور هو اللي يخدم عليها بزاف باش يمدها اي سي سكا في انا بور ما بار سي سكا في حكيم زلو الى اش كنت بريفيري في الدور تاع عاشور بين حكيم زلو صالح وقرود؟ بين حكيم زلوم وصالح قرود الباجي je peux pas comparer ما بين المشاهد pour moi c'est le seul juge même s'il ما عندوش كاع لي زوتي pour juger mais يقعد هو le seul juge هو اللي يقدر يقول لك فلان ولا فلان لا اي المشاهد عندنا مشاهد جزائري اللي تري تري انتيليجون عندنا مشاهد ذكي بزاف و il est très observateur يشوف مليح au départ comme j'avais prévu les 5 premiers épisodes على بالي بلي راح les 5 premiers épisodes ماشي يتقبلوا حكيم باسكو يفو باسكو مازالهم بلا نوستالجي تاع صالح وقرود نحيوه اللي كي ان غون كوميديان ثاني en fait لازم له un temps d'adaptation السيرفو باش يولي يقبل après le 5e épisode en fait c'est les retours بداو يتقلبوا باسكو الناس بداو يوالفوا حكيم في لو رول دونك سي جوست une question تاع قابليه توالف حاجه برك et le comédien il faut qu'il يمد حقه il faut qu'il يمد لا بار تاعو وحكيم جو بونس qu'il a très bien fait وكيفاش جاتك باغ اكزومبل هذيك ليدي تاع الفليشه باش يتبدل البيرسوناج صديق ما نهضروش على واش صرا داخل ولا بيناتهم مي نهضر كوتي سيناريو كيفاش حتى صرات côté scénario on avait كانت بون راح نسبويلي جعفر راه كانت هذيك شغل نقدروا نقولوا هذه سي شغل اون فان اوفرت تاع لا سيزون 2 لا هي سيتي اون فان اوفرت تاع لا سيزون 2 سيتي اون فان اوفرت ومن بعد on avait décidé شكون اللي تقيس الفليشه دايوغ انا جافي كومونسي اكريغ لا بيبل تاع 3 غير كملنا التورناج تاع 2 je me souviens كنت في البيرو بلوتو في البيرو j'avais écrit une première partie ومديتها لجعفر وين شكون تيراها في لاسن الفليشه شكون تيراها في لاشان في الدو في الدو مانيش عارف فهمك غير كش واحد هذاك الوقت اسكو كنتو خممتوا مروان قروابي يكون في هذاك الرول لا اوكي نو ما خممناش بلي باش زعما ما يبداش يلعبها زعما بلي هارب لا ما خممناش بلي مروان قروابي اي دايوغ جو سالي مروان قروابي اون تري تري بيان في انا ا مون افي اون تري بيان في كي درناه هو اللي تيراها لا ترانزيسيون مروان قروابي سي اون بوفي دوكسيجين مروان قروابي انسان il a très bien رفد لو رول تاعو تاع اللي تيرا الفليشه très bien pour moi il a réussi donc قلت لك c'était pas prévu que Marwan يتيري c'était une fin ouverte et le début la première écriture قال كتبتها c'est la flèche كانت تقيس عبله وي علاش مسكين انا ما قلت حتى واحد هذه دوكا عندي غير اللي بس كانت تقيس عبله ماشي باش تقتلها باش بليسور غراف ولا en fait كانت تقتل عبله pour qu'elle puisse pas avoir d'enfant اوكي قيسها في كرشها باش pour pas qu'elle puisse avoir d'enfant داكور ومن بعد تبدلت رحنا vers d'autres cibles ومن بعد طاحت فيها عاشور اللي جا كانت غير الدور رايحه مولي حبست فيها ظروف اللي طايحه حبستها فيها عاشور يا عاشور ثاني كاين حاجه حبيت نقولها لك سي باغ اكزومبل كيما زعما ان سوكسي كيما هكا كيما 10 ولا سوا في لي ريزو سوكسي سوا كوميرسيال ولا في لودونس اي تو ما الناس جينيرالمون ينساو يقول لك لي زاكتور خدموا مليح ولا الرياليزاتور جعفر القاسم نحيو الاخر بصح ينساو لو رول تاع سيناريست في ميزك علاش باسكو ما عندناش برك مازال برك ما تطورتش عندنا انا باسكو بور مو كي نشوف 10 الحكايه بزاف شابه فوالا oui scénario il est très bien fait scénario il est très bien fait mais la réalisation elle est bien faite les acteurs ils ont bien joué parce que un scénario مليح ما يكفيش ان سيناريو مليح تعطيه الان رياليزاتور يشوف يطبطب له الرحمه تاعو وتقدر يكون عندك ان سيناريو شويه ضعيف تعطيه ان بون رياليزاتور يرجعوا لك باش شنو ان كوميديان تعطي له ان سيناريو ناقص يزيد له ان كوميديان تعطي له سيناريو زايد ينقص له دونك سي ان فيت سي ان تو يا با كو وهذه تاع الناس اللي ما يعرفوش
scénaristes ou là, les gens qui ont bossé في l'atelier ou là, le dialoguiste. Je pense que parce que برك الثقافه تاع نقراو الجينيريك برك مازال ما تطورتش عندنا. Une fois تطور عندنا ça viendra je pense que ça viendra. Une fois تطور عندنا الناس يولوا يعرفوا يقراو جينيريك يشوف شكون اللي كان في الورشه شكون هو Il السيناريست. s'intéresse aussi في هاد les domaines. Voilà, Parce que c'est il des lui- domaines intéressants. فوالا سي دي دومين انتيريسون كي يقول لك زكرياس يولي هكا دوك هكا يا بليزيور جون اللي كونتاكتيوني يقولوا له يقولوا لي حبينا نتعلموا كيفاش نكتبوا مي مالوروزمون بصح قول لي علاش قتلت زكريا باسكو قلقني قتل جواد. جواد وي جاوت باسكو en fait à un moment donné en fait زكريا c'est parmi les personnes اللي كيسمعوا بلا حين يموتوا ما غادهمش الحال باسكو كي قريت السيناريو ما خديتها نورمال صادير ما تاثرتش ولا على البيرسوناج. C'est le rôle. Voilà, c'est le rôle. لكن الرول تاعو دوك هو en fait pour faire avancer l'histoire باش عبله تكون وين راهي دوكا كيما راهي ماشي حاب نسبويلي كيما راهي دوكا en fait il faut يموت جواد en fait لازم يموت واحد باش l'histoire تقدر تكمل اوكي باسكو لو كان جواد يقعد حي Ça aurait été une autre histoire. ça aurait été une autre histoire Voilà. Et l'histoire اللي انا حابين نحكيوها Voilà. الكات مازال موجود كاين الكات الكات لا بيبل تاعو واجده وي. تكتب وكم لا بيبل تاعو واش حيصرا في الكات في الكات في الكات جو بونس يعاود يحيى جواد لا جواد كاع عندك شحال من واحد يسقسيني يعاود يحيى جواد شكون راح كاين يموت؟ انا بوزيتها هكذا زهر لا جواد يعاود يحيى انا امون افي يعاود يحيى دون اوتر مانيير كيما باغ اكزومبل الكتاب تاع جيم اوف كيما الكتاب تاع جيم اوف ثرونز كاين اسمها كاين كيتلين اسمها بيرسوناج كيتلين ستارك كي ماتت في الكتاب عاودت حيات بصح في لا سيري ما حياوهاش بالك حياوها بين فاصون تولي زعما بلا ماجي توك تعرف مو سي تري فانتاستيك هذاك لو موند فوالا نو هما في جيم اوف ثرون ايزون اون فيت خلاو لو فانتاستيك غير في لي دراغون برك سي سا ولا اونفان لي دراغون لي مارشور بلون مي لي مارشور بلون هذوك تالمون كي سون ريال تولي انت تخافهم سي سا كي تشوفوا جا هذاك الشيخ الابيض هذاك تبدا تبرد يحكمك البرد في ظهرك دونك ما راحوش بزاف فيغ ما رايحين نشوفوا لي مارشور بلون في 10 سيزون 4 لي مارشور بلون ماذا بينا حنا نشوفهم ماشي غير لي مارشور بلون لي مارشور اورانج كاع بصح شنو يفوك derrière un travail pareil لازم يكون عندك دي زيكيب تاع دي 3 ديست صحاح ما كاين دي ليميت هذا واش راك بان وي كاين دي ليميت ان فيت كاين دي ليميت با في لي كومبيتونس باسكو انا جدوت با دي كومبيتونس تاع لي زيكيب اللي عندنا لي كومبيتونس كاينين peut-être des limites في les moyens peut-être في le temps peut-être mais les compétences je pense que عندنا les compétences ان شاء الله لو كات يكون خير من 1 و 2 و 3 ان شاء الله وان شاء الله ثاني لو 3 يخلص ابارامون كاين بالك ثاني شابه لا فان وي لا فان شابه ان شاء الله يعطيكم الصحه شفيق وزكريا يعطيكم الصحه انتم اللي عرضتونا نوضتونا في رمضان ماشي الجمعه ماشي الجمعه اليوم دونك واش حديروا من بعد سانسيرمون دوكا هكا نروح بوفاريك زلابيه ومن لا. بعد البنفذ لا ما با نروح نشوف بنتي باسكو بعد درت لها فاكسان هذاك تاع الشهرين مسكينه بالحمايه مسكينه بشفى عليها ان شاء الله الله يسلمك نروح نشوف بنتي بعد نروح نطلع العجوز ان شاء الله ونروح لبوفاريك نجلس لها قلبي يكفيني يعطيك الصحه زكريا نتمنى لك بوكو دو سوكسي في لي فيوتور بروجي تاعك ان شاء الله ان شاء الله ميرسي بوكو يعطيكم الصحه كلمه اخيره عندكم كلمه اخيره صحه رمضانكم وصحايتكم وجيسبر كو ما كناش ثقال عليكم لبي نداء روح قول نقول بعد تحياتي تحياتي لامي واخي في كندا واختي في الامارات العربيه وسنو وزوجتي ويما وبابا وسلم عليهم كاع ونسيبتي جامي تسمع فيا و تو لي الجيريان نقول لهم صحه رمضانكم وصحايتكم وان شاء الله ربي يلاقينا غير في سوايع في وقت مليح. Bah, c'est pas pareil, c'est presque pareil. كيف Presque يلا pareil. قولهم خلي باغي قولهم بريسك. Presque. Voilà, sinon, merci à vous d'abord et merci à tout le peuple algérien parce qu'ils ont été magnifiques par rapport à
ce que j'ai vu comme une première. Donc, merci à tout le monde, et à ceux qui m'écrivent, à ceux qui commentent mes publications, alors que je ne suis pas un Instagrammeur. وهم يكتبوا لك بزاف C'est pas la question avec Tbouli Bezaf, je ne suis pas un Instagrammeur. على بالي بصح على بالي يكتبوا لك بزاف على بالي هذيك ايميسيون واحده اخرى ان شاء الله نحكوا عليها ماشي هذه. Non, mais tu me laisses la parole un petit peu. Ah, c'est ça, merci à tout le monde. Et j'espère que vous me verrez dans d'autres projets. يعطيكم الصحه يعطيك Inch'Allah, الصحه merci beaucoup. يعطيك الصحه لطفي اللي كنت في الاخراج، ويعطيكم الصحه انتم اللي كنتوا تسمعوا فينا. نتلاقاو 3 الجايه ان شاء الله. توجور معنا احنا نعاودوا نقولوا